پاڪستان اسٽاڪ ايڪسچينج ۾ ڪاروبار جي هاڪاري لاڙي سان شروعات، 100 انڊيڪس پهريون ڀيرو 56,000 جي سطح پار ڪري ويو، ڪاروبار دوران 100 انڊيڪس 749 پوائنٽس جي اضافي سان گڏ 56,140 تي آهي، انٽر بئنڪ ۾ ڊالر 17 پئسا مهانگو ٿيڻ بعد 287 روپيا 20 پئسن جو ٿي ويو. پاڪستان ۽ I M F which ۾ 71 crore dollar جي قسط لاء پاليسي سطح تي ڳالهيون اڄ شروع ٿينديون. ايس I F C جا آفيسر پاليسي سطح جي ڳالهين جي پهرين ڏينهن I M F کي بريفنگ ڏيندا. ڳالهين ۾ ايس I F C تحت امڪاني سڌي سيڙپڪاري بابت تفصيلي ڳالهه ٻولهه ٿيندي. ايس I F C تحت سيڙپڪاري تي ٽيڪس رعايتن سميت ٻين معاملن تي به غور ڪيو ويندو. پاليسي سطح جي ڳالهين ۾ پاڪستان جي اقتصادي ٽيم جي اڳواڻي نگران ناڻي واري وزير ڊاڪٽر شمشاد اختر ڪندي. I M F جي نظرثاني مشن جي سربراهه نيٿن پورٽر جي سربراهي ۾ اقتصادي ٽيم جي قيادت ڪندو. ايم ڪيو ايم اڳواڻ رئوف صديقي جي طبيعت خراب، N C I V D منتقل، ڊاڪٽرز پاران رئوف صديقي کي دل جو دورو پوڻ جي تصديق، رئوف صديقي هڪ ڪيس جي ٻڌڻي تي عدالت آيو هو ته کيس دل جي تڪليف ٿيڻ سبب اسپتال منتقل ڪيو ويو. دهشتگرد اسرائيل جي غزه تي بمباري جاري، جباليه مهاجر ڪئمپ تي ٻيهر فضائي حملو، 19 فلسطيني شهيد، ڪيترائي زخمي، صهيوني فورسز پاران القدس اسپتال جو گهيرو، ايندڙ ويندڙن تي فائرنگ، اسپتال ۾ ٻارڻ ۽ آڪسيجن به ختم، ڪيترائي مريض شهيد ٿي چڪا، ڏکڻ غزه تي اسرائيلي حملن ۾ وڌيڪ 13 فلسطيني شهيد ٿي ويا، حماس يرغمالين جي آزادي بابت ڳالهيون معطل ڪري ڇڏيون، حماس الشفا اسپتال تي اسرائيلي حملن کانپوء ڳالهيون معطل ڪيون. حيدرآباد ۾ غير قانوني رهندڙ پرڏيهين خلاف ڪارروايون، 48 ڄڻا گرفتار، هولڊنگ ڪئمپ منتقل، هٽڙي، ٽنڊو يوسف، ڦورٺ ۽ هالي روڊ وارن علائقن ۾ پوليس ڪارروايون ڪيون، افغان بستي ۾ ڪومبنگ آپريشن دوران 22 افغاني پٺاڻن کي گرفتار ڪري هولڊنگ ڪئمپ منتقل ڪيو ويو. ٽنڊو يوسف ٿاڻي جي حد ۾ ڪاررواين دوران 8 افغاني کي سوگهو ڪيو ويو. پوليس ترجمان موجب مختلف ٿاڻن جي پوليس پاران ڪاررواين دوران مجموعي طور 48 غير ملڪي افغانين کي گرفتار ڪري گنجو ٽڪر هولڊنگ ڪئمپ منتقل ڪيو ويو. ٺل جي رحيم آباد ڪالوني واسي گذريل ڏينهن کان گم ٿيل 6 ورهين جي نينگر جو موسيٰ الهه آباد شاخ جي ڪپ تان لاش هٿ، پوليس خالد حسين بکراڻي جو لاش تحويل ۾ وٺي تعلقي اسپتال منتقل ڪري ڇڏيو. وارثن جو چوڻ آهي ته سندن ڪنهن سان به دشمني ناهي، نينگر کي قتل ڪري ساڻن ظلم ڪيو ويو آهي. ۽ ورلڊ ڪپ ۾ شڪست کانپوء قومي ٽيم جو ڪپتان بابر اعظم وطن واپس پهچي ويو. ٽيم مئنيجر ۽ بورڊ عملو به قومي ٽيم جي ڪپتان سان گڏ دبئي کان لاهور پهتو. ٻيا رانديگر به اڄ الڳ الڳ فلائيٽن ذريعي پاڪستان پهچي ويندا.